ڦيرو اسماعيل جا ڇوڪرا اڳ ۾ ئي ڪئين چڪر اسان تي سنڀري آيا آهن حملو ڪري آيا آهن اهي زميندار ماڻهو آهن اسين غريب ماڻهو آهيون ٺيڪ آهي ٻني وڪڻائڻ جو چڪر آهي باقي بيل جا بهانا ڪن ٿا ٻيا ڪئين بهانا ڪن ٿا اسين گهر کان گهٽي کان ٻاهر نڪرون ٿا اسان تي حملو ڪن ٿا اڄ به اسان جو ڇوڪرو معذور اهي جيڪو ٻاهر نڪتو صبح جو انهن تي انهن حملو ڪيو اهي. سائين کي چوان پوء هنن رات کان وٺي رات يارهين بجي هنن فائرنگ ڪئي اهي. هنن جا هن ٽيم به اوطاق تي وانڊا ويٺل آهن جيڪي هنن جي ونگار وهن پيا ۽ هي ٻه ٽي ڀاء هئا ٻه ٽي هنن سان گڏ ٻيا ماڻهو هئا جيڪي اسان تي اچي گهرن تي حملو ڪن ٿا اسان جي گهرن تي گهٽين تي ڳالهائين ٿا ۽ سائين کي چوان اسان سان تمام ناجائزيون ڪن ٿا هينئر به اسان جي گهرن جي سامهون هنن وڏي ڀاڏ کوٽي پئي اهي. اسان جا گس بند ڪرڻ لا رستا بند ڪرڻ لا هي ڪئين وس ڪن ٿا ٻيو ڪجهه به ڪوئي چڪر ڪونهي ڪو صرف اسان جي ٻني اٺ ايڪڙ آهي هو چاليهه ايڪڙ جو زميندار آهي ان کان اها شيء برداشت نٿي ٿئي انهي جي ڪري هو اسان تي ڪئين حملا ڪن ٿا هي تقريبن اٺ ڏهه ڄڻا آهن اوطاق تي ويٺا هئا ٻه ٽي ڄڻا چار پنج ڄڻا اسان سان وڙهڻ آيا آهن رات به هنن يارهين بجي فائرنگ ڪئي آهي اهو وڏڙو حليم ۽ اڪرم ڪليم لا ۽ سنگهه جا اهي ٽيئي ڀاء ۽ هنن سان گڏ ٻيا ڀاء به ويٺا هئا. ٻيا به هنن جا ماڻهو ويٺل آهن، جيڪي هن ٻنين تان ٻين پڻ سان وٺي آيا آهن. زميندار ماڻهو آهن. اسين غريب آهيون. اسين ڪئين چڪر چئي چڪا آهيون، اسان جو ڪو فيصلو ڪرڻ لاء تيار ناهي. اسان جي مايون ويٺيون آهن، توهان ماين کان بيان وٺي سگهو ٿا. فيصلو رکيل به آهي. فيصلو رکيل به آهي، انهي فيصلي تان ته هن مون کي چيو هو، بابا هن جو پيء جماعت ۾ ويل آهي، تون بيهه. ۽ ائين ڪري هنن پويان چوٿون پنجون ڏينهن اسان جي پويان لڳا وتن. ڪنهن نه ڪنهن ڳالهه تان چوٿون پنجون ڏينهن ڪنهن نه ڪنهن ڳالهه تان ۽ هوڏانهن اسان تي به حملا ڪن ٿا. ماين کي گاريون ڏين ٿا، ماين کي گهٽ وڌ ڳالهائين ٿا، اسان جي گهر جي گهٽين تي. آيو قسم آهي ڪالهه شام جو پنجين بجي کان پوء هي اهو وڏن وارن وارو ماڻهو سندس وڏيرا گهرايو ٻني پيو گهمي اسان جي گهر تي ڦيرو پيو ڏي چونڪي به ڏي ڇا ٿيو ڌيان ڪو ڦٽجو ڦٽيو ڪونه معصوم هي اسان جا ڪپڙا ڦاڙيا آهن هي اسان کي ڪڏهن ڪڏهن رنون رنون ٻني تي اسان جي زمين آهي ڪتو ڪميڻو آهي پنجين پنجين جو اسماعيل جا ڀائٽيا گهرائي اسان جي گهرن تي چونڪي نه پهرون ڏيارن اسين تئون به بندوقون ٺا ٺا به ڪن اسين اي ڇا يا الله خير ڪئي اسان مهمان اٽان کي ويٺا اسين مهمان لا کارايون ڌيان ئي ڪونه ٿو ڪو. ايڏي ناجائزي خدا جو قسم اسان جون ديڳڙيون چڙهيون پيون چلهن تي هلي ڏسو اسان کي گهر ويٺي لوڙهي تي بيهي اسان کي گاهيون ڏنيون هي منهنجا بالا ڦاڙيانس منهنجا بالا ڦاڙيانس رات جو ٺڪا هن جا بندوقن جا ڦير ڪيانس اهي وڏن وارن وارو ڇوري گهرايا آهن وڏن وارن وارا اهو اڪرم اسماعيل جا ڇورا اهي اسين وارو نال جو ڪوندا وٺون اسان کي راهه گناهه جو ڏيڻ نه وٺڻ اسان جي ڪنڌ ۾ ٿو پئي اسان جون اڄ به ديڳڙيون چڙهيون پيون اتي مهمان سڄي رات اسان جا اتي اسان جا ٻوڙ ماني پين هي اسان جي ڊاٽسن وٺي هت هاسيڪار سمهڻ آيو اتي ويٺا آهن هنڌ بسترا هلي ڏسو هلي اوطاق تي اسين هنن جو نالو ڪوندا آهن هي اسان جي ڪنڌ ۾ ٿا پون اسان تان اسين بانگ ٿا ٻڌون. بابا مسئلو اهو ننڍڙا ٻچڙا وڃن کي مٽا نٿا ڏين گس اسان مٽ اسان کي ڀونڊاڙي به مٽيو ڀونڊاڙي ۾ ٻارن سان وڙهن ڀونڊاڙي اسان مٽيو نه جائزي ڪئي اسان سان اسان کي وٺو وٺ ڪئي گار نه جائزي ڪئي هلي ڏس اوطاق تي کٽون ڀريون پيون ماڻهن ڦير ڪيا نه سڄي رات ڦير هلي اوطاق تي ڏس هلي ڄڃ اتي ويهاريو بندوق ڪجهه ننڍڙا ٻچڙا مٽيندا مٽن هلي اسين نالو ڪوندا وٺو هي اسان جي ڪنڌ ۾ ڦاسي ڪار پئي دسين پوء اسين ان مان جهنگل ۾ ويڙهو هڪڙو آخر رڙين تي ماڻهو وڙهندو اسان جا بالا ڦاڙيا کڻي اسان کي هي بالو جو ڦاڙيو ته ۾ مون کي ٺيلا ٺيلا ڏنا گاڏي ڀرجي ٻارڙا اسڪول وڃن ٿا پوء اسان جا ڌيان ٿا ڪن هيندا ڪن هوندا ڪن پوء تيري ميلا ڪن هي واهه تي وڃن هيتريون تون ڪاٺيون ڪيو اچن نه ڪيو ڇلا ٿا ڪيو پوء ٽيون ڏينهن هنن سان ٿوري گهڻي منهن ماري ٿئي ۽ صبح جو سويل اسان جي هلان اچي لوڙن تي اسان جي ماين کي هنن گارگند ڪئي آهي پوء اسين ويٺا هئاسين حاضر صبح جو گڏ ڪيڏانهن نڪتا ڪونه هئاسين پوء ٽي چار پنج ماڻهو اچي آيا ڪجهه اوطاق تي هئا ويٺل جن ماڻهن کي ڪونه آيا ٻه چار اچي آيا اهي به ڪجهه هڪڙو هائو اچي ويو ان سان جهيڙو ٿي ويو جهيڙو ٿي ويو ته هو ڀڄي ويا سڀ ۽ اهو ٿيو ئي ڪونهي رڳو ڊرامو آهي باقي هن پنهنجو پاڻ ڪرائي ڊرامو آيو آهي ٿاڻي تي ٻيو اسان جي ڪوئي ڪونهي ٻني اسان جي اٺ ايڪڙ ذاتي آهي ۽ اسان جي هن جي دنگ تان هيڏو کڏو لڳو پيو آهي برسات ۾ اسان جو مال ڪري اندر ڇيلا ڪرن ٻڪريون ڪرن اسان جا ٻارڙا ٻڏن ان ۾ اهو پوريون ته يا لٽايون چوندا نه ڇو لٽايو ڇو ڪڍايو ديهيون ڪڍيو نينگر ڪڍو هين ڪڍو يا تيري ميري وڃي ئي ڪانه ٿي هي ڀيل ٿي وئي هي هيو ٿي وئي رڳو پريس ڪنداسين ٿاڻو ڪنداسين ڪورٽ ڪنداسين سڀ ڪجهه ڪنداسين اسيمبلي روم سڀ وٺي جتي وڃڻو پيو اتي وينداسين نه ته انصاف ٿئي ته اتي ئي ٿئي نه ته.